آزمون جمهوریوی تاجیکان آینه تاریخ ملت با مقصد ارجگذاری به تاریخ پرافتخار ملت تاجیک، آموزش عمیق و همه‌جانبه کارنمایی‌های شایسته نیاگان ملت تاجیک در طول تاریخ، تقویت حس خودآگاهی و خودشناسی ملی، افتخار از وطنداری، تحکیم حافظه تاریخی و به این وسیله شناخت نقش خلق کهن‌بنیاد و فرهنگسالار تاجیک در رشد تمدن انسانیت که با دلایل ردناپذیر و با تکیه به سرچشمه‌های علمی و تاریخی در کتاب ماندگار و پرارزش اکادمیک باباجان غفورов تاجیکان و دیگر اثرهای تاریخی انعکاس یافته است، به افتخار 115 سالگی اکادمیک باباجان غفورov دایر می‌گردد. نو آزمون تاجیکان آینه تاریخ ملت نیز با فعالیت شروع کرد و کتابخانه ما در نزد شعبه خدمترسانی و استفاده برندگان تالاری نو تشکیل کردیم و آن ادبیات هایی که در نظامنامه برای اشتراکچیان توصیه کرده شده است این را نیز در گوشه دسترس با آنها پیشکش کرده ایستادیم و همه روز خوانندگان برای مطالعه با این تالارها می آیند و کارمندان شعبه با آنها همواره هر روز کتاب هایی که آنها طلب میکنند یا که درخواست میکنند آنهایی که در گوشه دسترس نمی‌آیند در مخزن کتابخانه با آنها دسترس میکنند و آنها مطالعه می‌نمایند و البته که آزمون جمهوریوی تاجیکان آینه تاریخ ملت برای از آگاه شدن آشنایی پیدا کردن از تاریخ خلق تاجیک گذشته خلق تاجیک و برای خودشناسی خودآگاهی بسیار با مورد است. فکر میکنم در این آزمون باید تمام مردم جمع دست جمعانه یعنی که اشتراک کنند به خاطر که شناخت و محض انمان تاریخ خود را دانستن در روند جهانی شوی عموما جهان یا اینکه تاجیکستان محض انمان تاریخ خود را دانستن و آن را همچون زمینه برای خود قید کردن و به اینابت گرفتن امروز را ساختن مهم است و بینید که امروز حکومت جمهوری تاجیکستان در شخصیت پیشوای ملت چنین آزمون ها را برای ما جوانان برای ما ساکنان جمهور فراهم می آورند تا که ما در این برابر تاریخ خود را آموزیم و این آموزش ها تنها برای خود ما است و ببینید که ما را هوسمند می سازند یعنی که مبلغ میتین یعنی که با مبلغ هوسمند می سازند تا که ما تاریخ خود را آموزیم از این بیش مهربانی نمی شود به نظر من از این بیش شرایط واقعا فراهم برای جوانان برای عموما ساکنان جمهور نمی شود. دور یکم آزمون ماه فوریه در مؤسسه‌های تعلیمی و تشکیلات و مؤسسه‌های مقامات خوداداره‌کنی شهرک و دهات، دور دوم ماه ایون در مرکز شهر و ناحیه‌ها، دور سوم نیمه دوم ماه سپتامبر در مرکزهای ولایت مختار کوهستانی بدخشان، ولایت سوخت و ختلان، شهر دوشنبه و شهر و ناحیه‌های توبه جمهوری و دور چهارم نیمه یکم ماه دکبر برای غالبان جای‌های 1، 2 و 3 در مؤسسه دولتی کتابخانه ملی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان گذرانیده می شود. چنین به نظر می رسد که بیشتر انمان اشتراکچیان که خوانندگان تالارهای مذکور یعنی که تالارهایی که بخشیده به آزمون‌های فروغ صبح دانایی، علم فروغ معرفت و تاجیکان در آینه تاریخ محض از حساب خود انمان اشتراکچیان آزمون است یعنی که دورهای 1، 2، 3 بعضا اشتراکچی های آزمون فروغ صبح دانایی و مخصوصا علم فروغ معرفت و همچنین تاجیکان در آینه تاریخ از حساب بیشتر از حساب کلانسالان یعنی که کارمندان کارخانه های گوناگون مؤسسه های گوناگون که فعالیت آنها تا از صبح یعنی که از ساعت 8 تا ساعت 5 یعنی که بیگاه هست که آنها فرصت نمیوان به کتابخانه بیان و از این تالارها استفاده کنند و از کتاب‌ها استفاده کنند و به آزمون عموما تیاری بینند محض بعد از ساعت‌های کار یعنی که بعد از ساعت‌های 5 میآیند تا ساعت 8 شام میتوانند مثلا در کتابخانه ملی تاجیکستان در همین خیلی شرایط‌ها در تالارهایی که امروز برای خود داوطلب برای خود اشتراکچی تمام شرایط‌ها فراهم آورده است از قبیل همون کتاب‌های ضروری که محض در نظامنامه آزمون فروغ صبح دانایی تاجیکان در آینه تاریخ علم فروغ معرفت که در نظامنامه آمده است محض در تالار گردآوری شده است دانشجویانی که خواننده یا خودی همون داوطلب مثال سرسان نشود و دوباره وقت خودش را مصرف نکند برای درخواست کدام یک کتابی
дар низомнома буданд, метавонад дар ин толор ба пуррагӣ мисол китоби худро дастрас намояду нишаста дар фазо дар муҳити ором ва сокит мутолиа намояд ва чизе азбар кунад. хонандагони муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 3 ноҳияи Дарвоз барои иштирок дар озмуни ҷумҳуриявии тоҷикон оинаи таърихи миллат ҳамаҷониба омодагӣ мегиранд. ҳафтаи 2 маротиба берун аз дарс ба гурӯҳҳо ҷудо шуда ба омӯзгорони фанни таърих аз китоби тоҷикон суолу ҷавоб намуда ва маҳорати худро месанҷанд. маъмурияти мактаб омӯзгорони фанни таърих барои дар сатҳи баланд таҷлил намудани ин озмун кӯшишҳои зиёде ба харҷ бурданд ва дар байни хонандагон озмун дар сатҳи баланд гузаронда шуда ғолибон аллакай дар моҳи феврал гузаронда шуд ва ғолибон ба даври ноҳиявӣ озмунро хат гирифтанд, ки дар моҳи июн баргузор мегардад. омӯзиши китоби таърихи тоҷиконро ки бо гуфтаҳои пешвои миллат муҳтарам Эмомали Раҳмон шиносномаи миллат номидааст, бояд ҳар як фарди тоҷик омӯзад, чунки тоҷикон тамаддун ва таърихи ниҳоят бой ва қадима дошта, дар ҳамбастагӣ бо халқиятҳои дигар аз замонҳои қадим ки шаҷараи мо ба орёиҳо мерасад то имрӯз, яъне омехта шуда аз таърих ва фарҳангу тамаддуни якдигар бой гардиданд. بگیریم دورانی که ما تحصیل میکردیم در این باب سخنی و در این باب گفتاری نبود. خوشبختاً نسل نورس، نسلی که در این مدت 30 سال استقلالیت زندگی دارند و برای فرزندای ما چقدر یک دوران خوب، چقدر یک امکانیت‌های خوبی پیدا شده که کودک میتواند که از یک دهه کوچک به یک صحنه بلندترین بتواند که او معرف کننده باشد. یعنی همه راه ها برای او گشاده است. فقط صبر، فقط خواندن، فقط روی آوردن به علم و معرفت میتواند که فرزندان ما را تا بلندترین قله های علم و دانش برساند. ما باید افتخار کنیم که چنین ابرمرد همچون یک چهره ماندگار در تاریخ خلق تاجیک نام خود را گذاشته است. به سبب نیست که با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و او 8 سپتامبر سال 1997 عنوان عالی قهرمان تاجیکستان داده شده است که این عنوان البته به هر کس داده نمی شود. برای خدمت‌های شایان در احیا گرداندن تاریخ خلق تاجیک این عنوان‌ها داده می‌شوند. ساکنی ناحیه دروز رخشان خوجایوا امسال به سن 92 سالگی قدم ماند. میگوید کتابخوانی شغل دوست داشته او و فرزندان بیرگانش است. تا سن 90 سالگی پیوسته کتاب و روزنامه‌ها را مطالعه میکرد و امروز تربیتگر و راهنمای اهل عائله است. همکنون امروز فرزندان و نبیره‌هایش از کتاب تاجیکان استفاده کرده هنگام مطالعه از این اثر بزوال به مادر نقل می‌نمایند. درباره این کتاب با حسیات حرف میزند و برای دسترس گردیدنش سال سپاس بر رهبریت حکومت جمهوری تاجیکستان مینماید. کتاب میخونیم، من خودم همین بچه‌ام کتابا را میآورد، 1001 شب میآورد. رابینزون کروزو را میگفتی بچه خودم باشه میآورن. بعد یگو چی که میگن میگم میگویدونه بگم که نمی نمور خوب میگفتن درم کتاب میخوندم. حاتمی توی همیشه آماده این که در خدمت فرزندان، در خدمت شاگردان خویش باشیم. البته و این هم برای ما یک خوشبختی بلند است که یک شاگرد پیش ما می آیند و از ما سوال میکنند که استاد ما خواهش داریم که ما آماده در حال آماده باشی هستیم و میخواهیم که برای ما در مسئله قرائت شعر، ما که اصلا یک هنرمندی بگوییم اکتیور تئاتر و کینو چون وای داریم، متخصصی ساحه تئاتر هستیم، بیشتر
از دست ما میرسد که برای شاگردان هنری سخنوری، هنری در صحنه چگونه آزاد بودن، هنری درکی معنی شعر و صمیمانه به قلب تماشابین رساندن شعر برای شاگردان فهمانده رسانیم. به همین خاطر خوشبختی ماست که شاگردان همیشه سراغ ما می آید و ما هم هر چیزی که از دست ما می آید برای شاگردان دریغ نمی‌داریم. مال بشینم نمون واسم میگه که نمو افسونه را مو گفتی و نمو افسونه را گفتی و میگفتیم. باز یک شد چی بی ده کتاب بینم تره. چهار درویش. انا 4 درویش هم تا خواجه سرپرست در یاد مایی که خوندم. بیاروش دوست می داشته هم تا دیسرش کرد اونو هم بدیش میکردم. اوقاتای بس کردی های سگه بیارش میگیرد و بیارش میدست که ای برای چیش نمیکرد. هرچند یکیشو کرد و بدی کرد. خیلی همینا را بخوندیم باره اول در سرم نیستم. نمالی نم کتابا میخونم میرزا جون میگه میرم مطلب میگه یک ورق گردوندیستم. چه خوندی؟ نمینه بچه جون داره گرم میخونم میآورم که کتاب خطیت میکنم باز همونطور هیچ چیز نخونده باشم امونه باز چی میکنم سرک میخونم باز آیش بیدم پگه همونطور کتاب این آدم تاجی سر یادم نمیکرد یک کتاب وقت طالت میدست یک کتاب سر پرت میکرد سر کسل تا صحت میکرد میدست این کتاب همه بهترین چیزای در دنیا. قابل ذکر و پیروی است که این مادری 92 ساله در ضمیر فرزندانان بیرگونه شوق کتابخوانی و کتاب دوستی را بیدار ساخته است. در این عائله همه به خواندن کتاب رغبتی بی اندازه دارند. فرزندا و خدا را شکر 3 فرزند داشتم هم خب نقش و تربیت کردم. انا فرزندان باز 4 کودکی دارن همه بهترین کودک تعریف کنم. امی مکتب بهای 5 میخونم. انا یکی نوستن دیپلم سرخ گرفته است. اما مکتبی که خونده است باز قفیانش معلمش باز در اونجا خوندم. و آبرویی و قدری و قیمتی و حلال گشته و کاری نقص نیشه. یک کمبودی و یک چیز نداریم. هممون نه کودکان بچه ها دختران. آزمون جمهوری تاجیکان در آینه تاریخ میگوییم بیشتر عموما ساکنان سن سالی یعنی که معین یعنی که سن سالی کلانسال و من فکر میکنم جوانان نیز حتما باید جلب شوند. جوانان نیز برای که این برای خودشناسی ملی، برای خودآگاهی و از تاریخ خود و از چهره های ماندگار و از همان بزرگان خویش یعنی که آشنایی پیدا کردن و این اولاتر است و مخصوصا برای همه عموما برای تمام قشر جامعه کتاب تاجیکان باید کتابی روی میزی باشد. زیرا که به نظر من این نظر من است که کتاب تاجیکان یا که آموختن عموما تاریخ تاجیکان این یا عموما همین کتاب تاجیکان کتاب نادر است برای مردم تاجیک در همین شب و روز. آموختن آن برای ما یک مهمیت است. مهمیت کاری ما است که ما با همان نفرانی که امروز ملت تاجیک را یا که امروز مردم تاجیک را یا عموما تاجیکستان را نمیشناسند و هر گونه حرفا میزنند ما میتوانیم با آموختن و مثال ازبر کردن همان بندهای کتاب تاجیکان با آنها یک بحث یا که یک فکت یا دلیل پیشنهاد کنیم که دلیل خاطئ باشد.
ҳаминро бояд гуфт ки сарпарасти озмун президенти ҷумҳурии тоҷикистон буда дар он аҳолии мамлакат аз ҷумла хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ, ибтидоӣ касбӣ ва донишҷӯёни муассисаҳои таҳсилоти миёна ва олии касбӣ, шунавандагони муассисаҳои таҳсилоти касбӣ баъд аз муассисаҳои олии таълимӣ, аспирантон, унвонҷӯён ва докторантҳо, ходимони илмӣ, омӯзгорони ҳама зинаҳои таҳсилот, кормандони фарҳангу санъат, калонсолон ва намояндагони касбу кори гуногун бо истиснои омӯзгорони фанни таърих иштирок карда метавонанд. тоҷикон ки аз тарафи як олими нексириш қаҳрамони халқи тоҷик бобоҷон ғафуров таълиф шудааст ва дар 6 фаслро дар бар мегирад. таърихи халқи тоҷикро дар ин китоб аз замони пайдоиш то давраи нав инъикос карда шудааст ва бобоҷон ғафуров бо таълифи ин китоб тоҷиконро ба оламиён муаррифӣ кардааст ва дар замони пайдоиш аз худи давраи пайдоиш ки 6 фаслро дар бар мегирад, ҷамъияти ибтидоӣ, давраи ғуломдорӣ, феодалӣ, давраи ҳуҷуми подшоҳи русияи подшоҳӣ ба осиёи миёна ва давраи асри 16 низ ки ҳаст ва давраи навро дар бар мегирад. ин китоб аз ҷиҳати илмӣ консепсияи илмӣ таҳқиқ карда шудааст ва дар ин китоб бисёр манбаъҳои таърихӣ, бостоншиносӣ, этнографӣ, лингвистикӣ ва манбаъу мадракҳои зиёд истифода шудааст. боиси хурсандӣ аст ки имсол боз як озмуни дигар бо номи тоҷикон оинаи таърихи миллати тоҷик ба роҳ монда шуд ва дар китобхонаи марказӣ шуъбаи адабиётҳои ҷомеашиносӣ фаъолият мекунад ки дар он ҷо мо махсус гӯшае омода кардаем ва мувофиқи он рӯйхати адабиётҳои тавсиявие ки дар ин низомнома зиёда аз 130 адабиёт тавсия шудааст барои хонанда то ин ки иштирокчии ин озмун бошанд ва саволномае ки пешкаши хонандагон шудааст 1092 саволе ки дар ҳамин низомнома аст. мувофиқи ҳамон саволномаҳо дар кадом адабиёт, дар кадом китоб, дар саҳифаи чанд аст китобдорони мо аллакай муайян карда дар ҳамин гӯша омода кардаанд то ин ки ҳар як иштирокчие ки мебиёяд бе душворӣ аз ҳамин адабиётҳое ки мавҷуд аст истифода бурда тавонад. 2 феврал амри президенти ҷумҳурии тоҷикистон дар бораи баргузор намудани озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи доноӣ китоб аст дар соли 2023 ба тасвиб расид. инак соли чорум аст ки озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи доноӣ китоб аст бо ташаббус ва сарпарастии президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон баргузор мегардад. имрӯзҳо озмуни мазкур ба инқилоби илм ва тантанаи донишу маърифат табдил ёфтааст. тамоми қишрҳои ҷомеаи мамлакатро ба ҳам дӯсту муттаҳид мегардонад. китобдорони шаҳри ҳисор низ аз ҳоло омодагӣ ҷиддӣ гирифтанд ва барои хонандагон шароити хуб муҳайё сохтанд. таи чанд сол аст ки озмунҳои ҷумҳуриявӣ аз қабили фуруғи субҳи доноӣ тоҷикистон ватани азизи ман самти фаъолияти китобдорон ва дигар шуъбаҳои бахши фарҳангро хеле ҷонок кардааст. дар китобхонаи марказии шаҳри ҳисор 16 шуъба фаъолият мекунад ва тамоми адабиётҳое ки дар ин ҷо ҳастанд ҳам ба забонҳо ҳам ба мавзӯъҳо ҷудо карда шудаанд ки дар шуъбаҳои алоҳида ҷойгиранд. яке аз шуъбаҳои фаъоли ин китобхона шуъбаи хизматрасонӣ ва толори хониш мебошад ки аз дигар шуъбаҳо ба ин шуъбаҳо китобҳо дастраси хонандагон шуда ҳам барои истифода бурдан дар хона ва ҳам барои истифода бурдан дар толори хониш пешкаш карда мешавад. тибқи он низомномае ки дар озмунҳо баҳри мо дастрас шудааст барои хонандагон мо аз китобхона ба гурӯҳҳои алоҳида ва номинатсияи алоҳида китобдорон ва шуъбаҳоро вобаста кардаем ки бо хонандагон корҳои инфиродӣ яъне ки алоҳида мебаранд ва вақте ки ҳар як хонандае ки хоҳиши иштирок кардан дар озмунҳоро дорад вақте ки муроҷиат мекунад дар вақти суҳбат аз онҳо муайян менамоем ки дар кадом номинатсия иштирок кардан мехоҳад ва ба ҳамон китобдоре ки масъули ҳамин номинатсияи озмун аст вобаста мекунем
то ин ки ҳам барои дастрасии китобҳо ҳам барои ҷавоб ёфтан ба баъзе саволҳое ки хонанда душворӣ мекашад ёрӣ расонад. озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи китоб ҳаст. Аслан мо дар ҳамон назорат мекунем бисёртар наврасҳо ҷалб шудагиянд, ҳамарӯза китобхонӣ мекунанд. Дар даври таътил ҳам ҳамонҳо бисёртар меоянд. Ин маълум мешавад ки хонандагон кӯдакон ки дар хурдӣ наврасон ки дар хунди ба китобхона дода шуданд равона намешаванд ва албатта ки ба китоб ки рӯ меранд онҳо як шахси фаъол, донишманд, сухандон, як шахси бо ақл ба воя мерасанд. муҳите ки имрӯз дар китобхонаи миллии Тоҷикистон дар толорҳои китобхонаи миллӣ дида мешавад дар хонаи шахсии баъзе нафарҳои мо нест. ва чунин мисол дар ҳавои сарди зимистон, яъне ки доштани таҷҳизоти кондитсионер ки гарм месозад, мӯътадил аст ва муҳите ки мисол дар фазои китобхона ё ки толори китобхонӣ мо дастрас мекунем, муҳити китобхонӣ, яъне ки муҳити ором, сокит ва ба ҳамдигар агар садҳо нафарро дар оғӯш гирад ин толор ва ҳамон муҳити умумиро, яъне ки муҳити сокитро ҳамеша риоя мекунад ва ин муҳитро мо дар хона дастрас карда наметавонем. Зеро хоҳарчаи хурд дорем, додарчаи хурд дорем ё кадом садои анамон табақу қошуқе ки дар кухунӣ ё ки ошхона ба ҳам мезананд ё садое ки кадом як моро ба худ ҷалб мекунад, имрӯз дар ин толорҳо дида намешавад. ва танҳо мо риоя мекунем ва танҳо мо пайваста мутолиа мекунем ки ба зеҳни мо чизе ворид шавад ва мо аз он китоб бардошт намоем. ҳаминро бояд гуфт ки дар маросими ҷоизаспории озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи донои китоб аз соли гузашта 95 нафар ғолиби даври ниҳоии озмун тӯҳфаҳои арзишманди пулии сарпарасти озмун президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон супорида шуданд. طبق نتیجه جنبست دور نهایی آزمون در سال 2022 اشتراکچیان از شهر دوشنبه صاحب 32 جای، ولایت سوخ 28 جای، ولایت ختلان 17 جای، شهر و ناحیه‌های تابع جمهوری 13 جای و ولایت مختار کوهستانی بدخشان صاحب 4 جای گردیدند. وابسته به این طبق امر پرزیدنت جمهوری تاجیکستان درباره برگزاری آزمون فروغ صبح دانایی کتاب از در سال 2023 به نظامنامه آزمون یک چند تغییر و نوگانی‌ها وارد گردیده آن از روی 6 نامیناسیون برگزار کرده می شود. از جمله نامیناسیون ادبیات کودکان و نورسان در 2 زیر نامیناسیون میان خوانندگان صنف‌های ابتدایی و خوانندگان صنف‌های بالایی مؤسسات تحصیلات میانه عمومی و ابتدایی کسبی برگزار می شود. همچنین در نامیناسیون ادبیات جهان یک زیر نامیناسیون دیگر علاوه گردید. آن با نظر داشته خصوصیت‌های سین و سالی میان خوانندگان صنف‌های ابتدایی مؤسسات تحصیلات میانه عمومی در علاهیدگی برگزار می‌گردد. ببینید که امروز در برابر که چنین یک بینای زمانوی که برای صدها نفر خواننده، برای صدها نفر عموما دانشجوی ساکنان جمهوری فراهم آورده است، امروز باز حکومت جمهوری تاجیکستان ما را هوسمند می‌سازند، مبلغ گذاری میکنند تا که ما رو به کتاب و کتابخانه بیاریم. و ببینید این نتیجه یا که این دستگیری ها در تاریخ بشر قریب کم دیده می شود و قریب که نیست و ما باید ما چنین دستگیری ها رو پیوسته مثال برای خود کسب کنیم و امروز در برابر فعالیت کردن در برابر کدام یک کارهای ایجادی هر یک ما فرصت داریم که به کتابخانه آییم و رجای کاری کتابخانه یعنی که نما ساعت‌هایی که برای مطالعه خدمت رسانی عموما مهیا کرده است کتابخانه ملی تاجیکستان، عموما رهبریت کتابخانه ملی برای تمام ساکنان دسترس است. ما فکر میکنیم که خوانندگان کمتر میشن. امروز میبینیم که در حقیقت خوانندگانش بسیارتر هستند از حساب دانشجویان و اونایی که از زینه دانشجویی گذشته و با اسپیرانتور و دکترانتور با کسب و کاری گوناگون هستند بیشتر میبیان و مطالعه میکنن و همه روز این تولر در خوانندگان خود رو دارد و همه روزه میبیان درخواست میکنن که مطالعه میکنن و تقریبا از 20-25 نفر روزهای اول بودیم حاضرها باشد تا 30-35 نفر رو تشکیل میکنه همه روزه.
ҷиҳати ҳавасмандсозии шумораи зиёди иштирокчиёни озмуни имсола миқдори ҷойҳои сеюми ғолибони ҳамаи номинатсияҳо аз 2 нафар ба 3 нафар расонида шуд ки дар маҷмӯъ ғолибони ҳар як номинатсия ба 6 адад расонида мешавад. ҳамин тариқ шумораи умумии ҷойҳои ифтихорӣ барои ғолибони даври ҷумҳуриявӣ нисбат ба соли 2022 аз 95 ба 121 ҷой зиёд карда шуд. ҳамзамон шумораи мукофотҳои пулӣ барои омӯзгороне ки шогирдонашон дар даври чоруми озмун ғолиби ҷойҳои 1, 2, 3 ва шоҳҷоиза мегарданд 15 адад зиёд гардида то ба 61 адад расонида шуд.